قدیمی دور ٹی ارغ جوڑ امر کریرہ، اودے پارہ کرنو۔ ہمو کرنو نا بارث اٹ نن نمے اینو پانہ انتئے جاغہ اس ہراڑے دیک وہیرہ، ہراڑے زیبا انگا مشک و خروسی آ اوڑتون۔ گڑا دادے خل اتو افس، دا 12 گھنٹہ اسکان دا ہندن گرم آن گرم نے تو تخوک، تلوان تخوک۔ بلوچی اٹ پارہ کرنو ءِ، پارہ نیم کباب۔ بنا رب پاک نا بابرکت آ عظیم آ پن اٹ۔ امید ءِ کہ ہراڑے مرورے، خوش مرورے، خوشحال مرورے۔ اینو تینا زیبا ہروکاتے ہندنو انت اس نشان ایتن کہ ہرا براہوئی قدیمی دور ٹی ارغ جوڑ امر کریرہ، اودے پارہ کرنو۔ ہمو کرنو نا بارث اٹ نن نمے اینو پانہ انتئے سنگتاک بسنن۔ زیبا ءِ بیسول نا اسہ جوانو سینری و جاغہ اس ہراڑے دیک وہیرہ، ہراڑے زیبا انگا مشک و خروسی آ اوڑتون اوار زیبا انگا سنگت آتتو اوار اینو پکنک ءِ۔ ہندن کہ اینو نا کرنو نا بارث اٹ نمے پانہ، ہرا گڑا ارغ ارے، ہرا قدیمی آ طور طریقہ اودے امر جوڑ کریرہ، ہمودے پارہ کرنو۔ ہمو کرنو نا بارث اٹ اینو نن نمے پانہ۔ کل آن مست ہرا کہ نتاک مریرہ، او دیر ٹی خواجہ پاس جوان بیغرہ تا، دیر ٹی ہندن بیغرہ تا کہ با ڈڈ مرے، ہرا کہ ایلو ارغ آتا نسبت کل کن کپس تا، لیکن دادے مچہ تخرہ جوان ڈڈ مریک۔ ڈڈ مننگ آن پد خل اس ہندنو زیبا و گڑدو پٹرہ، او خل ءِ ہرفرہ، خاخر اس لگفرہ، خاخر بھاز جمجلائی مریک، اودے ہنداخہ گرم کیرہ کہ ہندا تھانا نیمہ غان دا انتے ارغ ءِ بسے۔ تو ہندا خل ءِ پدا کشرہ، مچہ صاف کیرہ، پدا ہمو ارغ ءِ گول کیرہ، گڑد کیرہ، ہندا خل ئنا زی آ پیڑرہ اور پدا خاخر آن کہ کشار تا پوغ آتا زی آ تخرہ دا انتے خل ءِ، پدا کرنو ءِ، پدا ہندا کرنو بسسا بسسا اودے آخر ہندن کہ پوشکن مس، بسس، اوکا پد مریک کرنو تیار۔ تو بغیر کتخ آن، بغیر بے دیر آن دا ارغ ٹی ہنداخس کہ ہنینی لذت و توار ہندن طاقت ارے کہ ہندا ارغ نا مزہ پین کننگے، اوکا پد مریک کرنو تیار۔ دا ئس اینو نا ننا کرنو نا بارو اٹ۔ سن ہرا کہ ننا کرنو نا استاد ءِ، وخت اس کرنو کہ ماما بشیر ءِ اتپن تو کرنو نا مزہ ہم بفک۔ تو بسنن بشیر جان نا رہی آ گڑاس حال حوال کین، انتئے کہ دا کرنو نا جوڑ کروک آ ہر وخت ننا پکنک it ہمو کرنو ءِ جوڑ کرینے بغیر بے دیر آن۔ آخری ہمو اوتے ڈلانو سنگت آک تو ہمے ہنین انگا ہمے لذت والا کرنو۔ تو ماما بشیر دا کرنو ءِ امر امر جوڑ کیسہ، دانا امر زیبا ہنین جوڑ کیسہ تہ، دانا بھلو ایکسپرٹ اسے اس۔ اور کرنو نا جوڑ کننگ کہ مچے ننے پا خواجہ غاتے مچے بنفتے۔ بھئی دانا نتے ڈڈ بیغرہ۔ ہو۔ خل اتو پدا دادے خل اسے ٹی کیرہ، خل ءِ تہ باسفرہ، پاٹ مچ کیرہ، خل ٹی کیرہ، خل آن پدی گڑا دادے خل اتو افس، دا 12 گھنٹہ اسکان دا ہندن گرم آن گرم نے تو تخوک، تلوان تخوک، ہراڑسکا کاس ہندن سمجھہ 12 گھنٹہ اسکا دا مفک، ٹھنڈا مفک، گرم آن گرم سلک۔ ہمو مریک کرنو۔ آخر دانا مزہ نا کرنو نا تو مزہ پین ءِ کہ نی دادے ہمہ ترتیب اٹ جوڑ کیسہ۔ بلوچی اٹ پارہ کرنو ءِ، پارہ نیم کباب۔ اچھا۔ اچھا، نیم کباب کرنو ءِ۔ بالکل کہ بھئی، ماما بشیر ارا مسہ لفظ ہندنو ہیت کرے تو او پارے کہ کرنو ءِ ایہن پارہ نیم کباب۔ انتئے کہ بغیر بے دیر آن دانا اسہ ذائقہ سے، گڑاس پین اسہ ہندنو ہیت اس کرے کہ ننا بلوچ پاوالاک، ننا براہوئیک وخت اس کہ کھر اتو، وخت اس ہمپ لڈ تو، وخت اس پین جاگہ سے آ سفر اتو کار تو کرنو پائے 12 گھنٹہ اسکا دادے اگر نی خلان کشپیس، 12 گھنٹہ اسکا پدین مفک۔ دا ہندنو ارا ہیت کرے کرنو نا بارث اٹ، شاید داکا مست دا ہیت آتے نن بنتون۔ اوڑتون اوار ننا ہراکہ کباباک ہم مننگ ٹی ءُ، چاول ءِ بے دیر ہم کرنوک مننگ ٹی ءُ، کل آن بھلا مہر ئنا مشک زیبائیک اور دا زیبالا وہوکا دیک اور دافتو اوار اگر ہراکہ است ئنا مہر انگا سنگتاک ہرا مریر گڑا او مجلس او پکنک نا مزہ نا اسہ مٹ ئس اف۔ نما مہر آتا سنگت اسماعیل آصف۔